جیویں کہ میں تہاکوں دسیا کہ ایں ٹائم میں سرکار بودلہ شہنشاہ دے صحن مبارک دے وچ موجود کھڑا اور ساڈے نال اک بابا جی موجود ہن، انہاں نال گل بات کرنے آں، انہاں دے کول جاندے ہاں کہ کتنے عرصے توں اتھے ڈیوٹی دیندے پئے ہن، کیسا محسوس کریندے ہن اور کتنی اک تعداد دے وچ لوگ جیہڑا عرس تے آندے ہن یا عام جمعرات دے اُتے کتنے کُ لوگ آندے ہن۔ السلام علیکم، یا علی مدد۔ وعلیکم السلام، پیر مولا مشکل کشا علی مدد۔ بابا جی، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ شکر الحمدللہ، کرم مولا پاک دا، سبحان اللہ، شکر الحمدللہ، اسیں مولا دی ڈیوٹی کر رہے نصیب دے نال۔ ماشاءاللہ۔ کیا نام ہے سئیں تہاڈا؟ شمس الحق۔ شمس الحق صاحب، کتنے عرصے توں ڈیوٹی دیندے پئے ہو بودلے بادشاہ دی؟ یار، ایہہ نہیں اتھے، ایہہ گنتری اتھے نہیں کرنی۔ نہیں، مطلب، نہیں، نہیں، اچھا، اچھا، چلو، ایہہ کچھ چھوڑ دیو۔ کیسا محسوس کریندے ہو ڈیوٹی تے؟ بہت اچھا محسوس کر رہے ہیں۔ اچھا۔ کتنے کُ لوگ ہن جیہڑے عام دیہاڑے دے وچ اتھاں ڈیلی دی بنیاد تے آندے نیں، اندازہ؟ یہ تو سمندر ہے دوست، لکھاں دی گنتری ہے ادھر، کوئی 100، 200 دی گنتری نہیں ہے۔ ادھر تو ہزاراں ہی آندے آ روز دے۔ بہرحال ہن آ کے جو کم ہو گیا، نہیں تو اس ٹائم تو ادھر پورا بازار، پورا سیہون، گلی گلی، محلہ محلہ بھرا ہوتا تھا بھائی۔ تساں صرف اتھے علم پاک تے ڈیوٹی دیندے وے یا ایں توں علاوہ ڈیوٹی چینج وی ہوندی رہندی ہے؟ نہیں، فی الحال تو میں علم پاک تے ہی ہوں 5 سال سے۔ تو اور ڈیوٹیاں بہاری کرتا ہوں، صفائی کرتا ہوں، اور جیہڑا چھوٹی موٹی ہوتی ہے، سارے کام کرتے ہیں۔ میرے کو لگدا پیا کہ تساں پوٹھواری ہو، بیسیکل تہاڈا کیہڑے علاقے نال تعلق ہے؟ ضلع ہڑپے نال۔ ہڑپے نال۔ اچھا، ہڑپے توں تساں آئے ہو، یعنی پنجاب توں آئے ہوئے۔ جھوک ٹی وی وسیب دی آواز، مدینۃ الاولیاء ملتان شریف ہووے یا پاکستان ہووے، الحمدللہ۔ اچھا، ایہہ دسیسو کہ مطلب، اتھاں جمعرات دی اگر اساں گل کروں تو جمعرات دے ڈیہاڑ چوکھا رش ہوندا ہے؟ جمعرات، جمعہ، ہفتہ، اتوار رش بہت ہوتا ہے۔ اچھا، آخری گل کریساں کہ سرکار بودلہ بادشاہ the history they حوالے نال وی تھوڑا بہت کجھ جاندے وے؟ دوست، اکھیں دیکھیا غلط نہیں ہوندا، کناں دا سنیا غلط ہو سکدا۔ السلام علیکم ناظرین کرام، تساں ڈیہدے پئے ہو جھوک ٹی وی وسیب دی آواز۔ اگر تساں ساڈے چینل تے نویں ہو تاں ایں چینل کوں سبسکرائب کرو، لائک کرو اور دوستاں نال شیئر کرو۔ اگر تہاڈے کولوں کوئی ٹیلنٹ ہے، کوئی صلاحیت ہے، یا خدا نخواستہ تساں کہیں مشکل دا شکار ہیوے، تہاڈے نال کوئی زیادتی تھیندی پئی ہے، تاں تساں جھوک ٹی وی نال رابطہ کرو۔ نمبر تساں تلے سکرین تے ڈیہدے پئے ہو، ایں نمبر تے رابطہ کر کے جھوک ٹی وی نال، جھوک ٹی وی تہاڈی آواز بنسی، کیونکہ جھوک ٹی وی مظلوم دی آواز ہے، وسیب دی آواز۔